قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به، ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة، والله يعلم وأنتم لا تعلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الإيمان بضع وسبعون أو بضع وستون شعبة، فأفضلها قول لا إله إلا الله، وأدناها إماطة الأذى عن الطريق، والحياء من الإيمان. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا أحد أغير من الله، ولذلك حرم الفواحش ما ظهر منها وما بطن. صدق الله العظيم وصدق النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما. وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ، وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ، اسی کے ساز سے ہے زندگی کا سوز درون۔ شرف میں بڑھ کے ثریا سے مشت خاک اس کی، شرف میں بڑھ کے ثریا سے مشت خاک اس کی، کہ ہر شرف ہے اسی درج کا در مکنون۔ منی عزت مندیں شرفداریں دوست و واجہاں، اللہ تبارک و تعالی مارا شمارا پاکیزیں، پاک و صافیں دین، دین اسلام عطا فرمائینت۔ رب العالمین لوٹی کہ آئی بندہ پاک و صاف بہ بنت، ہرچ پیمیں گندگی و ہرچ پیمیں آلائشا چہ نوں آ منی دربارا سر بہ باں، دانکہ ما آیانا وتی پاکیں مہمان خانہ جنت تہا جاگہ عطا بکئیں۔ پرچا کہ جنت یک پاکیں جاگہے، اودا ہما بندہ داخل بی کہ آ پاک و صاف بہ بی، آ ظاہری و باطنی میل کچیلاں چہ، آ اندر و باہر گندگیاں چہ، آ ڈنی و توکی ناپاکیاں چہ پاک بہ بی، گڑا آ اللہ جنت و پاکیں مہمان خانہ حقدار جوڑ بی۔ دانکہ آ پاک نہ بی، ناپاکینانی واسطہ جنت جوڑ کنگ نہ بوتا۔ ہمے واسطہ رب العالمین لوٹی کہ درائیں گندگی، برائی، ناپاکی، میل کچیل چہ بندہا دور بہ بنت۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس۔ اللہ تعالی قرآن مجید تہا وتی بندہانا پاکی و صفائی، ظاہری و باطنی گندگی و آلائشاں چہ دور بوگ ءِ حکم دا۔ ہمے واسطہ کہ پروردگار فرمائنی، من لوٹیں کہ شمارا چہ ناپاکی و گندگی ءَ دور بکنی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لوگیانا، واجہ ءِ لاڈکیں جنکانا، مسلمانانی زالبولاں، اللہ تعالی حکم دنت کہ بلا وجہ، بلا ضرورت لوگاں چی در میائے، وتی لوگانی تہا بنندے۔ اگاں ضرورتی کپت، ڈنا روگ ضروری ایں، گڑا شریعت اسلام، اللہ کلام حکمانی تابعداری بکنے۔ جاہلیت وڑا، گوستگیں دور و زمانگ پیما بنا و سنگار مکنے، زیب و زینت مکنے، وتارا مسمبئینے، دانکہ اے ناپاکیں انسانانی ناپاکیں نگاہ شمارا ناپاک مکناں۔ ہمے واسطہ فرمائنی، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ او منی پیغمبر لوگیاں زالبولاں، وتی لوگانی توکا جاگہ بکنے، قرار بگرے، زیادہ وہد زندگی زیادہ عرصہ وتی چار دیواری تہا بگوازین، وتی کوٹڑی تہا بگوازین، لوگ تہا نندگا وتی سربرا لازم بکاں۔ ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ۔ اگاں ضرورت کپت جاگہے روگ واسطہ، شرعی ضرورت یا کہ تئی دنیاوی ضرورت، حج بیت اللہ روگی انت، عمرہ واسطہ روگی انت، بیماری سلسلہ طبیب و داکترے گا روگی انت، مات و پتانی چارگا روگی انت، دوستیں دزگواری آئیے تعزیت و بیمار حال پرسی روگی انت۔ گڑا ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ۔ گوستگیں زمانگ پیما زیب و زینت اختیار مکاں، بنا و سنگار مکاں، میک اپ و سنگار مکاں، ڈنا در میا دانکہ مردمانی نگاہ تئی سرا مکپی۔ وأقمن الصلاة وآتين الزكاة۔ لوگانی تہا اللہ ءِ حکما زندگ بکنے، نماز پابندی۔ اللہ مال داتا، اے سر و در، اے نگرہ و تلا ترا زیورے جلوہ ناکی واسطہ گورا انت یا دستا انت، اشانی زکات ادا بکنے۔ وأطعن الله ورسوله، اللہ ءِ کلام ہرچی گوشی، آئی ءِ رسول ہرچی فرمائنی، ہمیشیانی رندگیریا بکنے کہ پرچا اللہ اور آئی ءِ رسول شمئے خیر خواہ انت۔ وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله، اللہ اور آئی ءِ رسول ءِ حکمانی پابندی بہ بی۔ پرچا اللہ شمارا مسلمان زالبولاں وتی نبی ءِ لوگی و اولاداں لوگانی تہا نندگ ءِ حکم داں، غیر ضروری بناوٹ و سنگارا چہ منع کاں۔ دیما فرمائنی، انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ من اللہ ما لوٹی، انچو کہ منی ذات پاک انت، منی پیغمبر، منی نبی پاک انت، ما لوٹیں کہ منی بندہ مخلصیں و پاک بباں، آ ظاہری باطنی نجاستاں چی پاک بباں، آ توکی و ڈنی برائیاں چی پاک بباں، آ اندری و باہری نجاست و گندگیاں چی پاک بباں۔ ویطہرکم تطہیرا، اللہ شمارا مکمل پاک و صاف کنگ لوٹی۔ حدیث پاک تہا کیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، لا احد اغیر من اللہ، کہ اللہ چی غیرت مندتریں ذات کسے نیست۔ اللہ چی غیرت مند کسے بوت نہ کاں، مستریں غیور، مستریں غیرتی ذات، مستریں غیرت مند آ اللہ تبارک و تعالی ذات ایں۔ ولذلك حرم الفواحش ما ظهر منها وما بطن۔ ہمے واسطہ اللہ تبارک و تعالی فواحش، بے حیائی، فحاشی، عریانی، بے پردگی، نازیبیں حرکات، گندگی و برائیاں چی منع کتا و فحاشی و بدیں افعال اللہ حرام کتگاں۔ ما ظهر منها وما بطن۔ ہر وڑیں براہی و گندگی، توری آ ظاہری بہ بنت، توری آ باطنی بہ بنت، توری آ اندری بہ بنت، توری آ ڈنی بہ بنت، درائیں قسم ناپاکی و گندگی اللہ حرام کتگا وتی بندہانی سرا۔ و رب العالمین لوٹی کہ منی بندہ ہمے پیما غیرت مند بہ باں، غیور بہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، الایمان بضع و سبعون او بضع و ستون شعبہ، کہ اللہ تعالی ایمان 70 و چیزے یا 60 و چیزے شعبہ و درجہ جوڑ کتا۔ ایمان درجہ بہ درجہ انت۔ آئی لتیں درجاتاں، لتیں شعبہاں، لتیں اقساماں، لتیں قسماں اللہ بنائینتگاں۔ فافضلها قول لا الہ الا اللہ۔ ایمان مستریں، شتریں درجہ و شعبہ چی؟ لا الہ الا اللہ۔ کہ بے اشیا تو ایماندار بوت نہ کنے، دانکہ کلمہ شہادت موانے، اللہ ربوبیت، اللہ الہیت، اللہ وحدانیت و مزنی سر ایمان میارے، تو مومن بوت نہ کنے، دائرہ اسلام داخل بوت نہ کنے۔ ایمان مستریں و شتریں درجہ چی؟ لا الہ الا اللہ۔ وادناها اماطۃ الاذی عن الطریق، و کستریں درجہ واجہ فرمائیں، ایمان ہمیشیں کہ تو راہ سرا یک تکلیف دہیں، اذیت کنوکیں، مسلماناں تکلیف دئوکیں چیزے دور بکنے۔ راہ سرا کنٹگے کپتا تو گوزگا ہے، خیال اتک مسلمانے پادا ملگی، اشیارا چست کو، کریا دور دا۔ اے تئی ایماندار بوگے نشانی ہے۔ راہ روگا ہے، شیشگے کپتا، شیشگارا چست کو، یکے پادا مبری، اے تئی ایمان نشانی ہے۔ راہ روگا ہے، کلے کپتا، مسلمانے سیکل پنچر مبی، آئیے گاڑی پنچر مبی، اشیارا پہ ہمے نیتا تو چست کو کنارہ یا دور دا، اے تئی مسلمان بوگے نشانی۔ یکے آپ گٹر مسلمانانی شاہراہ عام سرا تچگائیں، گٹر بندیں، تو لٹے زو گٹرارا پچ کو تاکہ گندگی آپ مہ اوشتا، مسلمانانی راہ صاف بہ بی، اے تئی ایمان نشانی۔ دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، والحیاء من الایمان، ہمے پیما حیا، ہمے پیما لج و ننگ، ہمے پیما ناموس و غیرت، اے ہو ایمان ءِ حصہ ایں۔ مسلمان بے حیا بوت نہ کاں، مسلمان بے غیرت بوت نہ کاں، مسلمان بے ننگ و بے ناموس بوت نہ کاں۔ آئیا وتی ذات ءِ معاملہ ءَ، وتی لوگ ءِ بارہ ءَ غیرت دامنگیر بی، آ حیا کاں، آئی ءِ توکا ننگ و ناموس استے۔ آ نلوٹی کہ منی عزت پامال بہ بی، منی لوگ ءِ عزت غیر شرف بہ بی۔ اے وجہ ءَ آ غیرت کاں، اے حیا ایمان ءِ حصہ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، الحياء والإيمان قرنا جميعا، إذا رفع أحدهما رفع الآخر۔ کہ اللہ تبارک و تعالی ایمان و حیا دو جوڑی دار بنائینتگاں، دوئینانا جوڑی بنائینتا، دوئینانا سنگت بنائینتا، یک جاگہ کتگاں۔ دگہ روایت یکے مقرونان، کہ اے دوئیں اللہ یک جاگہ لچینتگاں۔ اے دوئیں بغیر یکیا بوت نہ کناں، ایمان بغیر حیا بوت نہ کاں، و حیا بے ایمانا بوت نہ کاں۔ ہمے وجہ تو گندے بے ایمان انسان مدام بے حیا بی، و ایماندار انسان آ حیادار بی۔ اذا رفع احدهما، بلے ہر وہدا کہ یکی رخصت بہ بی، ایشانی توکا یکی جدا بہ بی، رفع الآخر، گڑا دومی ہوں چست کنگ بی۔ اگاں یک انسانی تا حیا چست کنگ بہ بی، آئی ایمان بھی درکے۔ اگاں کسی تا ایمان چست کنگ بہ بی، آئی تا حیا بھی درکے۔ دگہ روایتے کہ اذا ذهب احدهما تبعه الآخر، وھدے یکی کہ روگ لگی، دومی آئی پشتا گون بی، گڑا دومی آ قالب تہا جاگہ کت نہ کاں۔ ہمے وجہ انت کفار، اغیار، بے دین، آ مسلمانانی ایمان ءِ ڈاکہ جنگ ءِ واسطہ، آیانا اسلام ءَ چہ دور کنگ ءِ واسطہ شروع ءَ مسلمانانی حیا و غیرت ءِ سربرا حملہ کنگا۔ مسلمانانی درمیان ءَ فحاشی و عریانی ءِ فضا قائم کنگ لوٹاں۔ آ مسلم معاشرہ ءَ مادر پدر آزاد بنائینگ لوٹاں کہ ہودا ہچ پیمیں اقدار مہ بی، اسلامی روایات ختم بہ باں، بلوچی روایات ختم بہ باں، کہ آ بلوچانی یا مسلمانانی غیرت و حیا ءِ بارہ استاں۔ و اشان پدا حکومتی سطح ءَ پروموٹ کنگ بی، حوصلہ افزائی کنگ بی، دانکہ مسلمانانی نسل بے حیا بہ باں، آیانی توکا غیرت ءِ کمی بہ بی، او غیرت و حیا کہ ختم بی، آ وہد دور نئیں کہ ای بے دین جوڑ باں، آ اسلام ءِ دامنا ہوں یلہ دیاں۔ آ وڑیں انسانانی واسطہ اللہ ءَ دردناکیں عذاب تیار کتا کہ آ مسلمانانی توکا بے حیائی و فحاشی شنگ و تالان بکناں، کجام بھی صورتیا، یا تعلیم ءِ ناما، یا روزگار ءِ ناما، یا ترقی ءِ ناما، یا جدت ءِ ناما، یا مسلمان جنین زالانی آزادی ءِ ناما، آیانی توکا بے حیائی و فحاشی، بے پردگی عام کنگ بلوٹی۔ اے وڑیں انسانانی واسطہ اللہ تعالی دردناکیں عذاب ایر کتا۔ رب العالمین فرمائنی، ان الذين يحبون ان تشيع الفاحشة، ان الذين يحبون ان تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة۔ الما ہما مردم کہ لوٹاں مسلمانانی توکا فاحشہ، بے حیائی، بے غیرتی و بے پردگی، عریانی و فحاشی عام بہ بی۔ آیانی مشن ہمیشی، آیانی مقصد ہمیشی، مسلمانانی توکا غیرت و لج مبی۔ رب العالمین فرمائنی، لهم عذاب الیم فی الدنیا والآخرہ۔ اشانی واسطہ من دنیا و آخرتا دردناکیں عذاب و انجام تیار کتا۔ والله يعلم وأنتم لا تعلمون۔ اور رب العالمین ہر چیزی کہ زان، شما زانت نہ کنے۔ بترس ہما افراد، بترس ہما ادارہ، بترس ہما مسلمان کہ بظاہر وتارا مسلمان گشاں، روشن خیالی ناما، ترقی نسوان ناما، آزادی نسوان ناما، او جنین زالانی تعلیم ناما، آ مئے زالبولانی تہا، مئے مات و گوارانی تہا بے پردگی عام کنگ لوٹاں۔ افسوس مقامیں، انو حالیہ تربت تہا ایکسپو وومین ناما سرکاری سطح انتظامیہ سربراہی و سرپرستیا پروگرام منعقد کنگ بوتگاں کہ آیانی مقصد ہمیشے کہ زالبول، جنین زالانی نمائش بہ بی۔ ایکسپو انگریزی زبان ءَ چیا گوشاں؟ نمائش ءَ گوشاں نا۔ آیانی نمائش کنگ بہ بی، آیانا پیش دارگ بہ بی، دنیا ءِ توکا منظر عام آرگ بہ بی، اسٹیج زینت و جلوہ بنائینگ بہ بی، زالبول چہ لوگاں کشگ بہ باں، آ اسٹیجانی سربرا رقص بکناں، اسٹیجانی سربرا گانا بجناں، چی گوشاں، وتی ٹیلنٹ مظاہرہ بکناں۔ کہ صلاحیت آیانا داتا، وتی صلاحیتاں ظاہر بکناں۔ افسوس مقامیں، سرپرستی پدا مئے انتظامیہ کنگا ہے۔ آیا آ زاناں مسلمان نیاں؟ آیانی توکا غیرت نے کہ لوٹاں مسلمان زالبولانی توکا بے پردگی عام بہ بی؟ پدا نام دات ایکسپو وومن کہ جنین نمائش کنگ بہ باں، حالانکہ جنین نمائشی چیزے نہیں، آ یک چیریں چیزے اللہ تعالی بنائینتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، المرأة عورة إذا خرجت استشرفها الشيطان، کہ جنین زال نمائشی نہ بلکہ چیریں چیزے۔ جنین زال یک پوشیدہیں قیمتی انمولیں مروارد و موتی۔ إذا خرجت استشرفها الشيطان، ہر وہدی کہ آئی نمائش کنگ بہ بی، ہر وہدا جنین در کنگ بہ بی چہ لوگا، اسٹیجانی سربرا آرگ بہ بی، گڑا شیطان آئی دمبا بی۔ شیطان نوں آئی را گور گورا چارگا لگی، آئی ذات بارا طمع کنگا لگی۔ شیطان ءَ چی مراد ظاہری اوں شیطان استا۔ ہمے زالبول کہ ڈنا درکایاں، اے اوباشیں بچک، اے ناپاکیں بدماشیں بچک نشتگاں راہانی سربرا، اشاناں چاراں قد و کالاں، او باز چیڑیناں کراچی ءَ شما مشاہدہ کتا۔ شیطان جنین زال لوگے توکا محفوظ ہے، ہر وہدا لوگا ڈن در کے شیطان آئی دمبا ہے۔ یک کوئی سرک کشگائیں کہ کجام آئی را بے ہڈینے، آئی را من گمراہ بکنی۔ لوگے توکا جنین گیشتر محفوظ ہے، حتیٰ کہ نماز وانگ مزنیں عبادتے، آئی واسطہ ہوں ڈنا درآیگ جنین واسطہ اسلام مناسب نہ سمجھتا۔ یک جنین زالے ابو حمید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ لوگی واجہ کرا کہ یا رسول اللہ، إني أحب أن أصلي معك، اللہ رسول، من لوٹی کہ من تئی گوما نماز بوانی مسجد نبوی ءَ، منی لوگ دوریں بلے دل گوشی من تئی پشتا نماز بوانی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، اگن تو وتی لوگ تہا بچا نماز بوانے، ای شتری ہما نمازا چی کہ تو برآمدہ وانے۔ و آ نماز کہ تو برامدے وانے، آئی ثواب گیشتریں کہ تو پیشگاہ بوانے۔ و آ نماز کہ تو وتی لوگ چار دیواری پیشگاہ بوانے، ایشی ثواب گیشتراں کہ وتی میتگ مسیتا بوانے۔ و وتی میتگ مسیت نماز ثواب گیشتراں کہ تو منی پشتا مسجد نبوی بوانے۔ لوگ توکے نماز، محمد رسول اللہ پشت نماز، بلائیں فضیلتے، بلے جنین واسطہ فضیلت چیئے؟ لوگ کنجا نماز بوانی۔ تو ای بی بیا وتی لوگا حکم دات یک کونئی آئی مسجدی جوڑ کو، آئی را مصلی بنائیں، دانکہ زندگا ای امی مصلی توکا نماز وانت، ڈنا در نیت۔ ہمے واسطہ علماء کرام گوشن، زالبول وتی لوگانی توکا یک کمرہ توکی نیمگا جاگہ مخصوص بکناں کہ ہمودا نماز بوانا۔ اے نہیں کہ ہر جاگہ نماز وانی، دل لوٹی، برے ادا برے اودا۔ ہاں، جائزیں، بلے بہتر ہمیشیں، ثواب آئی گیشترے، یا جاگہ کنجیا مخصوص بکاں، مسجد ناما ہمودا نماز بوانا، ہمودا اعتکاف بکناں۔ نماز چونیں بلائیں فضیلتے، بلے آئی واسطہ دراہک جنین واسطہ مناسب نہ ہے۔ گڑا اے دگہ دنیائی تماشاہانی واسطہ درآیگ، اے چطور جاہز بوت کا؟ اسلام جنین زالا ڈنا درآیگ ضرورت بقدر اجازت دا۔ آ بیمار انت، اسپتالا شت کا، بلے پردہ بہ بی، حجاب بہ بی۔ ضرورتا در کیت انت، آ پوشاک گورا بکاں کہ آئی جسم، آئی چیریں پوشاک تک ظاہر مباں، آئی نقش و نگار والیں دوچ ظاہر مباں۔ آ لوگا چہ کہ در کے آ خوشبو استعمال مکاں، دانکہ آئی خوشبو آرا غیر محرم مشنکاں و آئی بارہ بدگمانی مکناں۔ تو منی دوست واجہ، جنین زال نمائشی سامان نئے، بلکہ آ چیئے؟ یک چیریں پوشیدہ قیمتیں انمول موتی و مرواردے۔ و ہر چیز قیمتی بہ بی، اگر تو آئی نمائش بکنے، گڑا دزانی چم و دستاں چہ محفوظ بوت نکاں۔ یقیناً ڈاکو آئی دمبا ہاں و آئی لٹگے عزت پامال کنگے دمبا ہاں۔ انسان اگر پیسہ جیبا ہیں، مدام آ کہ مستریں نوٹیں قیمتی ہیں، آئی را محفوظ تر کاں، بٹوائے تہا کاں۔ آئی قیمت ویلیو کہ کم ہیں، گڑا آئی را ظاہر کاں۔ یک کینیڈین عالم دین اتکگا، کراچی ما وانگا ہتاں، عالمیا فاضلہ بنوری ٹاؤن ہے، بلے ہمودا محنت کنگا۔ آئی گوشت کہ ما یک عیسائی دکان شتوں، آئی جیولرز کاروبار کو، سہر بہا کو، منی وضع قطع لباس کہ آئی دیست، گوشتی معلوم بی کہ تو مسلمانانی یک دانشور و اسکالر یے۔ من گوشت کہ من ونت انچو گوشاں۔ گوشتی اسلام لتیں حکمانی سربرا مارا مغربا اعتراض ہیں۔ یکی ہمیشی کہ اسلام جنین سربرا ظلم کتا۔ اسلام جنین حقوقاں تسلیم نہ کاں، آئی ڈنا درآیگا، آئی لوگا چہ ڈن بوگے سرا پابندی جتا، آئی را گوشی پردہ تہا ببو، حجاب تہا ببو۔ گڑا من آئی را ہمائی ذہن و عقل مطابقا جواب دیگے کوشش کو، پرچہ اشی دیما تو قرآن بوانے یا حدیث بوانے، اشانی تسلیم کنگ آئی واسطہ ناممکن ہے۔ ما عقلی اعتبار آئی را جواب دا۔ من گوشت کہ تئی کرا سہر تو بہا کنے قیمتی، ہیرا ڈائمنڈ بہا کنے؟ گوشتے ہو۔ ڈنا لتیں بت جتگ اتاں، دتک جتگ اتاں، مجسمہ کہ اشانی گورا ہار اتاں۔ من جست کو ای کہ ڈنا مجسمہ جتگاں، اشانی گورا ای ہار مانا ای سہریگاں؟ بچکندگی جتی، گوشی تو گنوکے زانا، ای سمپل آں من گورا داتگاں۔ سہرا کے ڈنا مجسمہ گورا دا، داں کہ دزے ببا۔ من گو گڑا سہر کجایاں، اصلی ڈائمنڈ کجایاں؟ آئی ءَ یک بلائیں لاکرے ءِ دپارا چابی ءَ جت پچ کو، یک بکسے کشے، بکسے توکا قیمتی سامان ایرتاں پیش داشتاں کہ آ ما ہدا وتی کرا چیر داتگاں۔ من گو ہمے فرقیں اسلام ءِ نگاہ و شمئے نگاہ جنین زال ءِ۔ اسلام ءِ نگاہ جنین زال یک مرواردے، یک موتی، انمولیں قدرت تحفہ، انسان عزت و ننگ و ناموس۔ ہمے واسطہ اسلام ءَ آئی ءَ را محفوظ کتا، پوشیدہ کتا، چیر داتا، دانکہ دزی و ڈنگی دست آئی ءَ ملگی و شمے نگاہ ءَ جنین مثال سمپل ہے گی۔ انچو کہ دے ڈن ءَ شما سمپل واسطہ پہ نمائش ایر کتا، ہر کا بے دستی بجان بچاریتے، ہر کا بے گورے بکاں، فٹ نبی، دوست نبی۔ شمے کرا جنین مثال سمپل ہے گی۔ آئی ءَ را قدر و قیمت نی، ہمے واسطہ شما آئی ءَ را نمائش کنے۔ مئے کرا، اسلام کرا جنین قدر سک بازیں، ہمے واسطہ ما آئی ءَ را نمائش نہ کناں، پیش نہ داراں۔ نوں ایشی سمجھا گپ ات کہ واقعتاً جنین قدر اسلام توکا سک بازیں۔ مئے کرا جنین ءَ را عزت نے، کسانے وتی چاکلیٹی ءِ پدری ءِ بہا کنگ ءِ واسطہ یک نیم لباسیں جنینے بیار میڈیا ءِ توکا ہمے پدنی ءِ تعریف ءَ بکن۔ وتی کولڈ ڈرنک ءِ تعریف کنگ ءِ واسطہ جنینے ءَ بیار نیم لباس بکن۔ وتی یک صابونی ءِ تشہیر کنگ ءِ واسطہ جنین زالی ءِ نیم لباسیں تصویر آویزاں بکن۔ اے کجا جنین ءِ عزت ہے؟ وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ۔ اقبال رحمہ اللہ فرمائنی کہ اسلام ءِ نگاہ ءَ جنین ءِ قدر و منزلت چی؟ وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ، اسی کے ساز سے ہے زندگی کا سوز درون۔ گوشی اللہ تعالیٰ اے کائنات کہ جلوہ ناک کتا، زیبدار کتا، ڈولدار کتا، اے کئی برکتا؟ اے زالبول جنین برکتا چہ اللہ دنیا ڈولدار کتا۔ حضرت آدم علیہ السلام جنت توکا ایں، آئی را جنت توکا قرار نے، وہدی کہ جب تک بی بی حوا جوڑ کنگ نہ بی۔ پرچہ انسان گوں وتی جنسا مائل بی۔ الانسان یمیل الی الجنس، انسان وتی جنس دیما مائل بی۔ پس گوں پسا مانوس بی، گوک گوں گوکا مانوس بی۔ اگر انسانے تہنا بہ بی، دنیا ءِ آسائش، خوبصورتی، دنیا ءِ دلوت جانور بہ با، انسان ءِ تہنائی ختم نہ بی۔ بلے اگر تو آئی ءِ گوما آئی ءِ دوست ءَ یک جاگہ بکنے، پوریں جہان ءَ چہ کٹ بہ بی، آئی ءِ زندگی سکون ءَ گوزی۔ ہمے واسطہ حضرت آدم ءَ جنت ءِ تہا قرار نیات۔ بہشت میں پہنچ کے بھی مجھے قرار نہیں، یہ اور مقام ہے، مقام یار نہیں۔ وھدے کہ بی بی حوا جوڑ کنگ بو، نوں حضرت آدم علیہ الصلوۃ والسلام جنت ءِ تہا مانوس بو۔ وجود زن سے ہے تصویر کائنات میں رنگ، وجود زن سے تصویر کائنات میں رنگ، اسی کے ساز سے زندگی کا سوز درون۔ شرف میں بڑھ کے ثریا سے مشت خاک اس کی، شرف میں بڑھ کے ثریا سے مشت خاک اس کی، کہ ہر شرف ہے اسی درج کا در مکنون۔ شی انسان ءِ اسلام ءِ نگاہ ءَ جنین زال ءِ مقام چہ ثریا ءَ گیشتریں۔ آئی ءِ شرف، آئی ءِ عزت، آئی ءِ ناموس چہ آزمان ءَ چہ ثریا برزتریں۔ و ہر شرف و عزتے ہمے زالبول ءِ مروارد ءِ انمولیں موتی ءِ ڈبی ءَ چہ در کے۔ تو منی دوست، واجہ اسلام ءَ اے مقام داتا، بلے مغرب او کفر ءِ آلہ کار نام نہادیں لتیں مسلمان ہمے لوٹاں کہ مسلمانانی تہا جنین زال بے پردگ بہ باں، آیانی ارزشت و قیمت کم کنگ بہ بی۔ او آزادی ءِ نام ءَ آیانا واب پیش دارگ بہ بی، پرچا جنین زال آئی ءِ فطرت ءِ توکا ہمیش ڈنا درآیگ آئی ءَ را وش بی۔ انسان ءَ وھدے کہ یک ذمہ داری جوڑ کنگ بی، آ ذمہ داری ءَ چہ آزاد بوگ ہر کس ءَ وش بی۔ گونڈو اسکول ءَ آئی ءَ را چنچو روگ توری طالب علم ءَ وانگ، اے روچ کہ چھٹی بی، آئی ءَ بزاں موج ءَ نا۔ گونڈو یا پت برگا ہے اسکول ءَ، بزاں گریتگ ات، گران کتگ ءَ، راہ ءَ یک کسابی ءَ پسے ہوں گپتگ ءَ گران کنگایا۔ گونڈو ءَ جست کو گوں معصومی، ابا زانا اے پسا وانگ ءَ برگایا، چو جاہلی کنگا، گران کنگا۔ تو انسان ءَ را آ کہ ذمہ داری دیگ بی، آئی طبیعت ءِ سرا بوجھ بی۔ جنین ءَ ہمے واسطہ شیطان نیلی کہ لوگا بنندی، کجام بھی بہانے آئی را ڈنا در کنگ ءِ کوشش کاں۔ تو اے جنین زال ءَ ترقی ءِ نام ءَ، آزادی ءِ نام ءَ، روشن خیالی ءِ نام ءَ، ٹیلنٹ ءِ نام ءَ ڈنا در کنگ آیاں۔ افسوس ایں کہ اے مئے اسلامی روایاتانی بھی خلاف ایں۔ تربت ءِ توکا انتظامیہ ءِ سطح ءَ جنین زالانی دیما باقاعدہ رقص بوگا ایں۔ کجیں بلوچی غیرت، کجیں اسلامی اقدار۔ او مات و پت پدا خاموش تماشائیاں کہ چک تعلیم ءِ واسطہ شتا، لہذا آ مردانی شانہ بشانہ بی، انچو مغرب ءِ توکا جنین مردین یک جاگہ، ای بھی آیانی گوما یک جاگہ بی۔ ما بھی گشاں کہ جنین ءِ وانگ ضروری ایں، بلے حیا، حجاب ءِ توکا، برقع ءِ تہا زانا جنین تعلیم حاصل کت نہ کن؟ حجاب ءِ توکا جنین زال زانا ڈاکٹر و طبیب بوت نہ کن؟ ضرورت ایں مسلمانانی کہ لیڈی ڈاکٹر بہ باں، لیڈی پائلٹ بہ باں، لیڈی ٹیچر بہ باں، بلے ایشی ءِ واسطہ اے و لازم نہیں کہ بے حجاب بہ باں۔ افسوس، اود ہندوستان ءَ دارالکفر ءَ مسلمان جنین وتی ہمے حجاب ءِ واسطہ، وتی ہمے برقع ءِ واسطہ سراپا احتجاج کنگا آں۔ کالج ءِ انتظامیہ ءَ پابندی جتا کہ جنین زال برقع سرا کت نہ کاں، حجاب سرا کت نہ کاں۔ یک زالبولیا، شیر زالیا، اے تمامیں ہندوانی دیما بلاہیں مجمع احتجاجی ریلی ءِ دیما تنے تنہا اللہ اکبر ءِ نعرہ جت کہ ما مسلماناں، حجاب مئے سرا اللہ ءِ حکم ایں، مئے روایت ایں، لہذا ما ایشیا چہ دور بوت نہ کناں۔ آ کفر ءِ ملکا نشتگاں، دارالکفر ءِ تہا آ حجاب ءِ واسطہ جد و جہد کنگاں، تکلیف برداشت کنگاں، او ما وتی منا مسلمانی ملک ءِ توکا نشتگاں، ما حجاب و برقع ءَ چہ آزادی لوٹاں۔ افسوس صد افسوس۔ جس علم کی تاثیر سے زن ہوتی ہو نازن۔ اقبال رحمہ اللہ فرمائنی، جس علم کی تاثیر سے زن ہوتی ہو نازن، کہتے ہیں اسی علم کو ارباب نظر موت۔ بیگانہ رہے دین سے اگر مدرسۂ زن، بیگانہ رہے دین سے اگر مدرسۂ زن، عشق و محبت کے لیے علم و ہنر موت۔ گوشی آ علم، آ تعلیم کہ آئی ءَ چہ جنین مردین جوڑ بہ بی، زن نازن بہ بی، جنین و مردین ءِ فرق ختم کنگ بہ بی۔ گوشی عقل والہانی نگاہ اے تعلیم نئے، اے بلکہ آ قوم ءِ مرگ ایں، آئی ءِ موت ایں۔ و آ جنین ءِ مدرسہ کہ چہ دین ءَ خالی بہ بی، گڑا اود ءَ عشق و محبت، مہر و وفا، تربیت اولاد، مرد ءِ خدمت، اے ختم بی، آ علم و ہنر آئی ءِ واسطہ یک موتے جوڑ بی۔ تو جنین زال ءِ کٹ آ اولی مدرسہ ایں چک ءِ تربیت ءِ واسطہ۔ تعلیم نسلاناں دیما نہ بارت، اگر نسلاناں دیما بارت آ مات ءِ کٹ ایں، اگر آ مات ءِ کٹ چہ دین ءَ خالی بہ بی، گڑا آ نسل بے دین باں، بے حیا باں۔ مات ءِ کٹ ءَ چہ نسل حیا سکاں۔ تو براہ کرم تعلیم ءِ کس مخالف نہ ایں، بلے بے حجابی، بے پردگی و بے حیائی ءِ مظاہرہ چہ کس تعلیم حاصل نہ کاں۔ اے اسلام ءِ و مئے روایتانی خلاف ایں۔ پدا گلہ کناں مات پت، شکوہ کناں کہ جنین مئے گپاں نہ زوراں۔ مرچگیں جنک مئے ہبرانی سرا نیاں۔ نام گپت کتا کسانیا وتی برازتکے گوما، نوں تعلیم کہ وانی برازتکا کجا قبول کا؟ پرچا اے چھات تو وتی سرا وت جتا، آ کہ لیڈی جوڑ بی، lady doctor be, lady Diana be, lady teacher be, گڑا آ نوں تئی فرمائش سرا عمل نہ کاں، آ وتی زندگی انتخاب وت کاں۔ آ دگہ دورے بوتا، وتی جنکارا تو کرے داتا، کورے داتا، آئی ءَ بہ چشم قبول کتا کہ مات و پتے رضا ایں۔ نوں آ وتی فیصلہ ہاں وت کاں، اے درو ہمے تعلیم برکاتاں۔ یک ظلم مات و پت ہوں کنا، وھدے کہ آئی رضا نہ انت، آ راضی نہ انت، پرچا تو آئی رشتہ اودا کنے؟ او باقاعدہ ما ساری ہوں اعلان کتا، انوں بھی اعلان کنی کہ ہر جنکی آ نلوٹی کہ منی رشتہ فلان جاگہ بہ بی، مات و پت آئی سرا جبر کنگاں، زور کنگاں، اگر منی کرا اتکا من نکاح وانینی۔ چاہے شمے بلوچی غیرت مسئلہ، غیرت کجا شتا؟ آ ٹیم غیرت ترا یاد نہ، وھدے کہ جنک و بچک یکیں ڈسک سرا نشتگاں تعلیم حاصل کنگایاں، وھدے کہ دوئیں فون سربرا یکی دومی گوما لو میسج را دیگایاں، اے وھد غیرت یاد نہ، نوں کہ نکاح نام ترا غیرت یاد کے۔ تو ہر جنین زالی آ نلوٹی کہ منی فلان جاگہ سانگ بہ بی، مات و پت آئی جبر کت نہ کنا۔ و منی کرا ہر کا کہ من نکاح داتا بھی او دہیں۔ پرچا اے وبا شما وتی سرا وت آرتا۔ اگر لوٹے کہ جنین چک مئے ہبرا چی ناہبر مبی، گڑا آئی ءَ اسلامی تعلیم بدے، آئی ءَ اسلامی اقداراں چی واقف بکاں، نوں گڑا آ تئی ہبرے سربرا بی۔ اگر نہ، آ کہ آزاد بی گڑا وتی فیصلہ وت کاں۔ او ای گنجائش اسلام بھی آئی ءَ را داتا کہ وتی زندگی ءِ فیصلہ بکاں، کجام لوگ ءِ توکا بوگ لوٹی، مات و پت آئی ءِ سرا زور زبردستی کت نہ کناں۔ البکر تستشار والثیب احق بنفسها۔ واجہ فرمائیں، جنین چکارا جست کنگ بی کہ تو ادا رشتہ تئی ہتکا شریں، ترا پسندیں، اگر آئی ءَ رضامندی اظہار کو یا بچکندے یا خاموش بو تو زانے وشیں، گڑا قبول کاں۔ والثیب احق بنفسها، آ کہ جنوزامے یا سانگ دیستیں جنینے، گڑا آ وتی ذات مستر وتی نوں، نہ پت آئی ءَ مستری ءَ کت کاں، نہ برات آئی ءَ مستری ءَ کت کاں، آ وتی سانگ ءِ فیصلہ وت کاں۔ افسوس، ما شریعت ءِ لتیں حکماں یلہ دیاں، او نوں رندا اے مسئلہ کہ نکاح غیرت مئے پاد کے۔ پشیارا تو گوشتارا زرتا، پشی باہوٹ کتا، او نوں گوشتارا گوشے کہ وتارا وت سنبھال۔ قعر دریا تخت بندم کرده‌ای، باز می‌گویی کہ دامن تر مکن، هشیار باش۔ شیخ سعدی فرمائنی کہ منا تو زرتا دریائے توکا یک تختہ سرا دست و پاد بستگا، و نوں گوشے بچار سنبھال تئی دمبل تر مبی۔ اے کجا بوت کاں؟ تو جنین زال صنف نازرکیں، کمزوریں ذاتے، اگر تو آئی ءَ را انچو مادر پدر آزاد کنے تعلیم ناما، گڑا آ کمزوریں، آ شکار بی غیر ءِ۔ و ضرور آ غیر ءِ شکار بی۔ وھدے کہ علماء کرام اے بابت ءَ رہنمائی کناں، اسلامی اصولاں سوج دیاں، او بازیں جدت پسند روشن خیال اے گپاں چہ بد وراں کہ نیت صاف بہ بی، شمے نیت بنے، نیت خراب ہے۔ نیت چو صاف بی؟ وھدے کہ آئی ءَ میک اپ کتا چو سر ٹماٹر آئیں۔ یک عالم دین ریل ءَ سفر کنگا ایں، انگریز زمانگیں، سیٹ خالی ایں، انگریز گوں وتی زالا جنا ریل ءَ سوار بی۔ نوں چونکہ سیٹ یکینے، گڑا انگریز وتی جنین ءَ گوشی کہ تو ہمدا بنند۔ اے جنین کہ نندگ لگی انگریز سہریں، اے عالم ملا انچو فوراً چست بی پاد کے۔ آ گوشی، ہاں تو وتی سیٹ یلہ دا۔ گوشی، زالبولے نامحرمے، من چوشے کشا نشت کئی۔ اے انگریز نوں ادا شری ءِ سرا وتی دل ءِ بڑاساں کشی کہ شما مسلمان، شما اسلام ءِ نام گروک، شمے نیت خراب ایں و شما عیاش، ہر وہد شمے ذہن خرابیں نیمگا رو۔ باز گوشی، عالم ہچ نہ گوشی۔ گڑا عالم دین ہمدا صندوقے گوں، گڑا صندوقا چست کن، گوشی کہ اے ایشی توکا تو زانے چی ایں؟ گوشی، نا۔ تئی دل مان بوگا ایں؟ گوشی، نا، منی دل چیا مان بی؟ پدا ہمیشی توکا چی صندوقا پچ کا یک لیمبوے کشی۔ گوشی، ہاں، نوں تئی دل مان بوگا ایں؟ گوشی، سکا نہ، کم ہوا۔ پدا کارچے زوری تلی داں۔ شی نو دل مان بوگا، شی نو آؤ۔ کمو وادی کہ پر کن، نو ای انگریز لفظ رچگا لگا۔ گوشی چہ ساری صندوق تہا تئی دل مان نیا۔ نو ودی کہ من ایشرا تل دا واد کو تئی لفظ رتکا، تو ہمیں پہ من ایشرا تل داتا واد کتا، کجا ملا لفظ نہ رچا؟ تو ای نیتا چی نہ، انسان طبیعت ہر چوڑے انسانی بی بی، آ مائل بی۔ تو ہمیں واسطہ اللہ تعالی فرمائنی، وقرن فی بیوتکن، او اللہ رسول لوگیاں، لوگانی تہا بنندے، ولا تبرجن تبرج الجاہلیت الاولی، زمانہ جاہلیت وڑا میک اپ مکنے، ڈنا در میائے، گشان پشتا گران بوتا، اور روپان زمانہ جاہلیتا، دلبند ڈنائیں سینہ مک کتا۔ اللہ فرمائت، ای پیم نو مکنے، اگر رائے گڑا پردہ بکنے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، او اللہ رسول لوگیاں، من اللہ لوٹی کہ شمارا چہ گندگی دور بکیں، ہمیں واسطہ ای حکمہ شمارا دیا گاؤں، ویطہرکم تطہیرا، او اللہ لوٹی کہ شمارا پاک بکاں۔ رب العالمین کرا دعائیں، پروردگار مارا شمارا اسلام تعلیماتانی سر عمل کنگ توفیق بداں، اور رب العالمین میں معاشرہ توکا حیا، پاک دامنی، پاکیزگی ءِ فضا قائم بکاں۔ بے حیائی ءِ، فحاشی ءِ سیلاب ءَ چہ مارا و مئے قوم ءَ، مئے نسل ءَ اللہ محفوظ بکاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔